ህዝብታት ኢትዮጵያ ቅልጽሞም ኣሕቢሮም መራሒ ሶማልያ ነበር ዝያድ ባሬ ዘካየዶ ወራር ኣብ ዘፍሸሉሉ ጽባሕ ወተሃደራዊ ጸብለልታ ንኽረክብ ዕድል ዘጋጥሞ ደርግ ክልተ ጸረ ወያነ ስልትታት ሓንጺጹ ተንቀሳቐሰ። በቲ ሓደ ገጽ ትግራይ ንምድህሳስ ኤርትራ ንምድምሳስ ብዝብል ዘመናዊ ብረት ዝዓጠቐ ማዕለያ ዘይብሎ በመኣይ ተሻሕ ዝቝጸር ዕስለ ሰራዊት ኣብ ሳልሳይ ወራር ብምውፋር ንተጋደልቲ ተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ ከጥፍእ በቲ ካልእ ገጽ ድማ ኣባላት ስርዒ ዝሓርደሉ ኣዋጅ ቀይሕ ራዕዲ ብዕሊ ኣውጁ ተንቀሳቐሰ። የብየር ወጠት የትከሻው ያበጠ ልቡ ያበጠበት እንዋጋ ብሎ ከነብር ላከበት የማትረባ ፍየር ዘጠኝ ትወልዳለች ልጆቿም ያልቃሉ እሷም ትሞታለች። ምሁራት ነጋዶ ዓበይቲ ዓዲ መናእሰይ ሰራሕተኛታት መንግስቲ ብፍላይ ንገለገሊኦም ኣንስቶም እንደቆምን እናሰምዑ ኣፍ ደገ ገዝኦም ረሺኑ ሬስኦም ኣብ ጽርግያታት ትግራይ ተሰጢሑ ኩዕልን ክሓድርን ብምግባር ራዕዲ ክፈጥር ፈቲን እዩ። ኣብ እሹኽ ወይም ኣብ ዝወግእ ጽንጽልሒት ከፊሉ 72 ሰዓት ፀሓይን ቁርን ከም ዝበሎ ከም ዝፋረቆ ተገብረ ኣነ በኣካል ዝክሪ እዙይ ናይ ሓደ ሰብ ኣይኮነን ዘሎ ኩሉ መብዛሕትኡ ዳርጋ ከም ዘለ ነገር ብሙሉእ ደገ ከፊሉ ፀሓይ ውዒሉ ለይቲ ቁራ ሓዲሩ እንደገና እዩ ዝውዕል ሳሚት ክገብር ምእንቲ ይድኺ ምእንቲ ሞራሉ ክወድቕ ምእንቲ ትግራዋይነቱ ከስካሕክሖ ትግራዋይ እንተዘይከውን ከምዚ ይበፅሐኒ ናብ ዝብል መደምቲ ምንታን ክበፅሕ ዘይግበር ነገር ኣይነበረ። ኣባላት ስርዒት ግና ብኣረመንያዊ ግፍዕታት ደርግ ኣይሰኮኑን ግንባሮም እውን ኣይዓጸፉን። የግዳስ ካብ መትከሎም ፈተኽ እንተይበሉ ወዲ ሰብ ክፍጽሞ ይኽእል እዩ ተባሂሉ ክግመት ዘይከኣልን ዘይሕሰብን ጽንዓት ኣርኣዩ። ካብዚኦም መርኣያ ጽንዓት ዝኾነ ኣብ ኣኽሱም ኣባል ስርዒት ተሓሕት ዝነበረ ህንደያ ሃይለ ተኽሉ ምሽጥር ውድቡ ኣሕሊፉ ንዘይመሃብ መልሓሱ ብስባር ጠርሙስ በቲኹ በይዛ ህዝቢ ኮይኑ ሓሊፉ። ብሕሱም መግረፍቲ ዝተፈላለየ ውሽጣዊ ኣካላቶም ዝተጎድኡ ዘስላሴ ገብረ ህይወት ወልዲ ንጉሰ ዝኣመሰሉ ብዙሓት ደቂ ህዝቢ እውን ኣብ መትከል ተሓሕት ከም ሓጺን ጸኒዖም ክቡር መስዋዕቲ ኸፈሉ። ከም ወለስላሴ ግርማይ ጉማን ካልኦትን ድማ ብውድብ ስብሃዎም ልኡኽ ብጽንዓት ንምፍጻም ካድረታት ደርግ መሲሎም ምንቅስቓስ ጀመሩ። ኣባላት ስርዒት ተሓሕት ንምሕራድ ደርግ ዝሰሓሎ ካራ ክጎትሙ እውን ገበሩ። ኣብ መወዳእታ ኣብ ከተማ ዓድዋ ደም ተጋሩ ከም ውሕጅ ንምፍሳስ ተዳልዮም ዝነበሩ ግፍዐኛ ካድረታት ደርግ ዝሓሰብዎ ከይፈጸሙ ግቡእ ቅጽዓቶም ክረኽቡ ገበሩ። ከምኒ ኣማረ ተሻለ ዝኣመሰሉ ተባዓት ኣባላት ስርዒት እውን ምስ ሸንሸሎም ካብ ኣፍ ደገ ሞት ኣምሊጦም ተጋሪሎም እዮም። ኣብ ወጻኢ ዝነበረ ትግራዋይ እውን እጃሙ ኣውፊ እዩ። ገሊኡ እውን ትጋደል እቲ ዝተረፈ ድማ ተወዲቡ ገንዘብን ነዋትን ንውድቡ ካብ ምውፋይ ሓሊፉ ከም በዓል ኢድዩን ጀብሃን ይፈጥርዎን ዝነበሩ ጸገማት ተጻዊሩ ይሰግሮም ነይሩ። ኣብ እዋን ምርግጋጽ ሓለዋት ተሓሕት ኣብ ሱዳን ዝነበሩ ኣባላት ኣንጻር ኢድዩን ካልኦት ጸረ ወያነ ሓይልታትን ተቓሊሶም ናይ ህይወት መስዋዕቲ ከፊሎም እዮም። ዝሸቀጠት ሸቂጣ ካብ ዝኾነ ይኹን ተምጽእ ንውድባ ውፊት እያ ንውድባ ገንዘብ ገለገለ እየን እኮ ቆሎ ሸይጣን ጋባ ኸይተረፈ ሸይጣን እየን ዘውፍያ ውድበይ ዝብል ስምዒት ከዓ ዓብዪ እዩ። ምናልባት ካብታ ውሽጢ ዓዲ ብዘይንእስ ህይወቱ ዘወፈየ ከዓ ብዙሕ እዩ። 12 ዝኾኑ ካብ ኣባላትና ሞይቶም رحمة راجع زلون كع مسانة تأثيرا بحري مستخافتن تأثرا ثلاثة بتنسان تنسان مستأثرا أفتي ثريت وليدن مالتي مس ولدا تحنتي قاليا اعتقد شما تحنت قعني قال حفتي ترت شما تحنت قعني أبنتي لما شعو إلنا يا مالتي
بحفشا سالساي ورار درقون كم قدامين كالعين ورارات حزبن تقادلتن بزخفل ومسواتي فشلن إيها أبان جبهان ون تقادلو حرنة حزب تقراي كابست مسرتة اللو تصبح جميرهم كساب شعنت شاعت 171 عامة مرات أبزنبور عامتات نحزب تقراي نابسابسو زتفلالي اتصالاتات أبلعلي تقادلتن وينتن أكايدوم يوم مس إيديون لا تواقعنا انتعلم مس لا مسافن تحيد لا تواقعنا انتعلم لساتهم نمسافن تنوقعنا مريت شعيب مقل مالنا كان مسافن منتقلون حرستا يوهب مالنا كم جيجا جيرم ندرج خدها خمس إيديو يواقعوا والله تاي ندرج خدها خمسي ندرج مسدم سنتين تاي كم تصديو نقصت المسافن تندي خمس ناسنتا كم يقولنا أنا هنفليو مسافنا سرعة مسافنا وسرعة مملاسن فاشتاو درج مقطعنس كلتي أم عرض طلعتي يوم زود هو حتوسد قوة يا بانتاي قوة مسيد أيكونن درج طرح يستلعي موت مسافنا وسرعة الحد تكمل زدل زلخم صوص دل زلخ سوق نهريا مخيل متملس ملس خدم سنان سوي مسؤون واقع ملسنا أبس فرالينا كابزيات توجسب بريتك مقل يدل النرم نايدي مسافنا وسرعة مخملس دل إيدي خدم سيدل النرم بدحريت نساتم يحنكلنا بقدميت يديو بطرني وقعنا بقولني عندنا درجي متنا زين يدخلنا سلازي مس درجن مس إيدي نقدر نوقع زبل قوام تختلنا مس إيها أباك الحزن وقع زي كونه بوليتيكا وقالسي زبل قوام يوسيد الواحد نوقع زمرحنا إيها أبا بعد نيديو مس كندم ساسا مستقاربنا قدمي إيديو مدم ساسا تداخيبي هو حاتي لسلاز آمنه حزن والليلو أو عقامي كلها تجمر إيها طبعا شعبان وصدوا قوام دماء إيها أبا حياليو تسمعنا تبدسها الله وكتباتها الله وتأون سلطان كحزيو نسألنا نخذنا إيه هزبا وسان خقبرلنا أيو بزبلنا يبلت قوام إيها أبا رقفهم معنا حق قوام جميل كاب شعنت شعات ميتن سان شعاتن كساب شعنت شعات ميتن سبعان حدن عامة مرز نبرة ناي موتن حياتن مدرخ أبقتر كتمان وزعان كبير مسوعاتي تخفيل وإيو أبتي عريز أقام زنبرة كونتات صوارنت صنعاتن حاليوتن تقادالاين هزبن زل على إينيرو تقادلو حرنة هزب تقراي أغوشتا تفتيرو زنبرة حنفشفش بديمقراسيوي أقباب فتحاتو نتحنفشفش زمرح زنبرو هايلو نتقبا هايلة بورت سودان تادسن جرماي بحالن زبحالو دما ناوزعي سلمو وحاجة